हिन वक़्तु असांजे मदरसे जा उस्ताद ऐं सहकारी निसार अहमद कासमी जा शागिर्द साईं उस्तादुल क़ुर्रा फ़ख़्रुल क़ुर्रा ज़ीनतुल क़ुर्रा सहकारी निसार अहमद कादरी उन्हनि खे गुज़ारिश आहे अचनि तव्हां असांखे तिलावत कलाम पाक सां मुस्तफ़िज़ फ़रमायो। नारे तकबीर, हाथ मथे, नारे रिसालत, नारे तहकीक, नारे पीर, नारे हैदरी, नारे मुर्शिद करीम, नारे मुर्शिद करीम, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह। ताजदार खत्म नबूवत, ताजदार खत्म नबूवत, ताजदार खत्म नबूवत। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين.
وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله. وقيل الحمد لله رب العالمين. وقيل الحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى. الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك
إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى صدق الله फख्र القراء زینت القراء قاری نثار احمد قادری دامت برکاتہ العالیہ جن دواثان دلن کے تلاوت کلام پاک سے مستفیض فرمایو ان بابرکت محفل میں آیا